اڳتي ڏس اڳتي انڌا اڳتي ڏس. تون مون کي اهو ٻڌاء ته رات اوطاق تي ڪا رڍ يا ٻڪري چڙهي ته ڪونه آئي؟ ڇو آفيسر؟ منهنجي خميس چٻاڙي پئي آهي. صبح جو مان جيئن اٿيم ۽ پنهنجي خميس پائڻ لاء کڻڻ ويس ته منهنجي سڄي خميس چٻاڙيل هئي. اهو پاڏي جو ڪم آ آفيسر، پاڏي جو. ڪنهن رڍ ٻڪريء جو ڪم ناهي، اهو پاڏي جو ڪم آ. مينهن جو پاڏو؟ توهان ڀلا اهو مينهن جو پاڏو ڇوڙي ڇڏيندا آهيو ڇا؟ نه آفيسر نه، اهو ڪو مينهن جو پاڏو ناهي، اهو پاڏو آهي هوتوء جو. هوتوء جو پاڏو؟ آفيسر، ڪجهه گهڙي ترس، هيڏانهن يا هوڏانهن، اجهو پاڏو آيو، پوء توکي ڏيکاريون ٿا. ڀلي هوتوء جو آهي، پر آهي ته ڪنهن مينهن جو ڦر نه. آفيسر، مينهن جو ڦر ناهي، مائي خيري جو ڦر آهي. آفيسر، نالو ته پهلوان اٿس، پر کائيندو وري ڪپڙا آهي، انهيء ڪري ان کي سڀئي پاڏو پاڏو چوندا آهيون. ڪپڙا کائيندو آهي؟ هن ته پنهنجا سمورا ڪپڙا کائي ڇڏيا، هاڻي وري ٻين جي پويان پيو اٿئي. پوء ته مان ضرور ان شخص کي ڏسندس ته اهو آهي ڪهڙي بلا. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.